بس يار پنهنجي زندگي به انهي گهڙيال جهڙي ٿي وئي جنهن جا ڪانٽا گم ٿيل هجن. نه خبر پئي ته ٽائيم ڇا ٿيو آ نه خبر پئي ته گهڙيال هلي ٿو. بس ٽنگيو پيو آهي ڀت تي. اسان به ائين زندگي سان ٽنگيا پيا آهيون. نڀاڳي سان گڏياسين، انهيء منوء اسان کي اڌيڙي ڇڏيو. ڪيترا دفعا چيم جند ڇڏيانس، ڇڏيانس، پر ڇڏڻ جي ته ڳالهه ٿئي ئي ڪانه ٿي. اها نڀاڳي ريل گاڏي به ٽائيم تي ڪانه ٿي اچي نه، جي اچي پئي ته ڪري خودڪشي ڪم ختم ڪري ڇڏي. بس ڙي يار پنچر سائيڪل وارو ڪم آ. نه هيڏانهن جا نه وري هوڏانهن جا. سوچون ٿا ته ائين ڪيون ائين ٿئي به ڪونه. ڪاري ڪتي کائيسي بلا ڪٿان. مري ويو اصل پٽيء تي. ڀائو ڀائو تون هتي ڪيئن؟ مون کي ڏسي مٿي کي ڦيري ٿي اچئي ڇا؟ ڀائو ڪهڙي ڦرڻي هئي جو منهنجي مٿي کي ڦيري ايندي. مٿي چڙهي آ مٿي چڙهي. لڳين ڏٿل وائٿل ٿو. هتان جو آهيان ڀائو پري جو ناهيان. تون ڪير هين ڀائو؟ مان به پلي جو ناهيان. مري وينڙي انو سوچ اڄ سڪ ٿي وين. هن تيليء جي هٿ چڙهي وين نه. اهڙي جٺ ڪندي جيئن ٻارن ڪئي نه نه اهو هن ڪئي ٻرڙي ڪئي ٻارن سان هي به ڪندو مون سان اهڙي جٺ. ڇا ٿيو اٿئي ڀائو طبيعت ٿئي؟ کٽ تان ڪرڻ کان پوء دماغ ڪم ڪري ڪونه ٿو انهي کان پوء جيڪو آهي نه پوء اسان جو مغز ڪم ٿئي ڪونه هاڻي ڳالهه سمجهه ۾ به ڪانه ٿي اچي. کٽ تان تيئن ترين ٻڌا ته ٿئي. هن وڻ ۾ جن آهن، انهن مون کي ڪيرايو. ايڏهين ته تي چال وڻ آهن، ڪهڙي ڪيرايو اٿئي؟ وچيون وڻ آهي نه، اهو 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 وچيون، هي انهي ۾ ويٺل اٿئي جن، ٻڌي، اوهو اهو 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 ڊگهو، ٿلهو ٿلهو. انهن راڄن کي ٽانڊا ڏنا آهن، ٻڌي، انهن انهن. هتي پڪا ويٺا آهن، چرن ئي ڪونه ٿا، هتي ئي ويٺا اٿئي، ٻڌي، اهي ئي آهن. انهن جنن جو ڏاتو مان ٿو ڀڃان. پوء توکي انعام مان ڏيندس، تون ڀڄائين نه. ڀئي هي اتي اتي ٿي ويٺا. مون کي 500 رپيا ڏي، مان ٿو ڀڄايان. ها. 500؟ مسئلو ئي ناهي. توکي 500 رپيا سمجهه ملي ويا. اعتبار به ڪر، هي مون وٽ پيا آهن کيسي ۾، ڪڍان ٿو. ڇو، هي ڏس، آهن 500 رپيا؟ ڏٺئي؟ اعتبار ڪر بابا. پوء ڏي نه مون تي ته مان انهن جو چالوائي ڪيان. پوء ڏيندومانء نه، هينئر رکان نه ائين ڀڄي وڃين ته پوء منهنجي تيڏي خبر. تون ڏس نه هن نئين 500 رپيا آهن، تون اعتبار ڪر، توکي 500 ملندا، ڇو ته منهنجي جان ڇڏائيندين نه، تون اعتبار ڪر. هاڻي هيئن ٿا ڪيون، هي 500 رپيا ڏسين ٿو نه، اهي رکون ٿا هتي، مان پاڻ وٽ ٿو رکان. نه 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 ائين ڪيئن، هو توستائين هن جنن کي ڀڄائي آ، پوء ڏس مان ويٺو آهيان. اهي 500 رپيا تون ڏسين ٿو نه منهنجي هٿ ۾ آهن نه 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 ائين ڪر هنن کي سر آهي هي سر پئي آهي ان جي هيٺان ٿا رکو هتي رک هتي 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 رکو ها هتي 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 رک ها مٿان هتان سر ڏيس ها ڏنم مان ڏنيمانس. مان وڃي جنن کي ختم ڪري اچان ٿو. ٻڌ، هنن کي ختم ڪري اچان، پوء اتان تون هتان پري ٿي اٿ، هتان اٿ، هوڏي وڃي ويهه. هل مون کي ٿٻل آ، تون کڻي ڀڄي وڃين ته پوء پئسا، هل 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 هل، ها اتي وڃي ويهه، بس اتي اتي صحيح آ، هو اتي. هاڻي ته صحيح پري آهيان، اعتبار ٿيو، هاڻي ته وڃ نه. هاڻي تون چئو الله توهار، مان هيئن ويس هيئن آيس. لعنتي ويو، جان ئي ڇٽي، ڀڄڙي انو کڻ 500 رپيا، جي موٽي ته مري ويندين، ڀڄ ڀڄ ڀڄ. Subscribe to my channel. And also press this bell icon.